قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. ما لوٹیں کہ اے وڑ بکنے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے منی صحابیاں، گپا ذہنا بدارے، اللہ تبارک و تعالی شمارا دنیا توکا اے واسطہ دیم نہ داتا کہ چہ شما دنیا ہا چی لا تعلق بہ بے۔ لا رهبانية في الإسلام۔ اللہ نبی فرمانے، لا رهبانية في الإسلام۔ اسلام توکا رہبانیت نی کہ من تمامی دنیا چی بالکل کٹ باں، آؤٹ باں، لا تعلق باں، من رواں دنیا یا کنڈیا، اللہ اللہ کناں۔ اللہ تبارک و تعالی را اگر صرف وتی عبادت ضرورت ببوتیں، گڑا اللہ منی وتی پیدا کنگے ہم ضرورت نہیں۔ چی سمجھتا یار مان تو دینا را؟ دین سجے روچا اللہ اللہ نام ہے، دین سجے روچا تسبیحانی ٹک ٹک و ٹک ٹک کے نام ہے، دین سجے روچا نوافل و ذکر و اذکار نام ہے، دین سجے روچا تبلیغ و جہاد نام ہے۔ آیا دین اے بقایا کہ دین چار پلر، یک پلر آئیے عبادات ہے، یک پلر آئیے معاملات ہے، یک پلر آئیے سیاسیات ہے، یک پلر آئیے معاشیات ہے، کاروبار آیا دین توکا نے؟ تو برو حج کن، تمامی بکن، ادا تو کاروبار توکا دنیا ہے مستر مستر فراڈاں کنے، دھوکہ دہی تئی کار، غلطیں قسم ورگ ناجائزیں تئی کار، دومی مجبوریا چی غلط فائدہ چست کنگ تئی کار، ذخیرہ اندوزی تئی کار، واجہارا حاجی نام پرین، ریش سینہ سراہاں، واجہ ہرچی کن، کچو توتی پرنی کہ پرچہ حاجی ہے۔ واجہ لوگی معاملات ادا ہاں، جن چرائیا چی بیزار، چک چرائیا چی بیزار، علاقہ مردم چرائیا چی بیزار، لوگا جنین حالت اشے، اللہ اللہ کن کہ دریگتی منی لوگ واجہ لوگا مپتری، چک دل پٹاں، واجکار لوگا پتری، چک رون کونیا چیر باں کہ پت پتی نہیں، تو کے لہمے؟ آیا تو تئی دین ہمیں چیزاں ترا را سکاری نہیں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم زندے مطالعہ بکا، رکوع رو، سجدہ رو، نماسگ کوپگا لک بیتے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سجدہ را ہمینچو لمبا کا، ہمینچو لمبا کا کہ امام حسن، امام حسین دم برن تو ایر کہنتے۔ نو پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا چست۔ منی وتی مسجد ء گونڈوے کیتے، مان تو گونڈوارا دستے دراجی ء ڈنا مان براں کہ گپے جتا، کوکارے کتا۔ گونڈوارا کہ تو مسیت ء نیلے، گڑا تئی مستقبل ء مسجد غیر آباد بی۔ گونڈو لوگا چی در کیتے، مسجد ء پیدا کے، مسجد ء پترگائیں، گوں چمپلاں پتر، تئی شہمات آئیے ای نازرکیں گلائیں۔ گونڈو ء مسجد ء توکا مس کو۔ تو سمجھے کہ گونڈو ء بلاہیں ٹریں گناہے کو۔ عجیب ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی ء موجود ہے۔ دینارا صرف عبادات تک یار پرچہ محدود کنے؟ پرچہ دینارا نہ سمجھے اور نہ سکے؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی ء موجود ہے۔ جنگل ء چی یک سادہ مسلمانے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ء را جست و پرس کا۔ جست و پرس کنگا چہ رند مسجد صحنا رو پیشاب کا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیست کہ صحابہ کوکاراں گوشگا انت، مہ، مہ۔ نہ کنے مرد پیشاب، نہ کنے۔ پیغمبر فرمائیں کہ عقل مدی ہے، نو کو تھی نا، نو بو، عقل مدی، نو تو عقل دی تچانے، انو یک جاگہ میلہ کنگا ہے، تچیتی روتی سجے مسجد را خراب کرتے۔ مرد پیشاب کو۔ اللہ نبی لوٹارے، پیار برے اندازہ نصیحت کو۔ اللہ لوگی، پاکیں جاگہ، ادا پیشاب نہ کننتے۔ اللہ ناراض بیتے، اللہ نوش بیتے۔ ٹھیک ہے اللہ نبی، آئندہ من نہ کن۔ صحابہانا حکم دا کہ بروئے ہمیں پیشاب کنا، آپ پر ریچے صاف کنے، گپ کٹے۔ نو منی و تئی مسجدا اچانک پسی پترت لیٹی کو۔ نو مسجد متولی بگر تا پیش امام درا، حاجی صاحب بگر تا مؤذن درا، نمازیاں بگر تا بے نمازیاں درا۔ پلانی وتی پسند نداری۔ پلانی پسا مسجد را ملوث کو تو گندہ کو۔ واجہ بے زبانی، حیوانی، جناوری ہم مسیت آت۔ اگر کتے نو چون کنے؟ پیار تقسیم بکن، دنیا توکا مہر بدے دنیا ہارا، دنیا تئی مہرے ہمیچو تنک بہ بی، ہمیچو تنک بہ بیتے کہ دنیا بگوشیتے کہ دریگتے اے مرد منی دیما چی پاد میتے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اخلاق دیستاں، کافر مسلمان بیتا۔ منا اتنا دین گونے، بلے منی وتی ناراض مبے، معذرت، سوری ٹو سے، منی وتی عمل و حرکت تمام یہ مسلمانی نیا۔ یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود۔ منی وتی 24 گھنٹہ یقین بزاں ما شرمندہ ایں۔ اولی سر ما وتارا گوشاں۔ نوں منی مسلمانیں برات، دین اللہ کتا آسان، ان الدین کلہ یسر، دین تمامی آسان ایں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.